میشم بیلو. او نقشه تو سایه نکو. اینه. سایه نکو. ای دیگه چیزا نداره خنجق، نه؟ سوزی چیکه نه؟ وایشم بیش جو بری. آرام نقچی. خوب، اینه دوستا، سعی کردین امروز بعد از چندین مدت دیگه آودان خورد کردم دوم، اینه د بله حلوا بربر شدم. چند دفعه رفتم شیربرین، اوگره، نه، دلده خوردم، این امروز د بله حلوا. به به، باید نوش جان کدید. اینه دیگه تقریبا چند کاسه شده این امروز که یک 12 کاسه شده. این دیگران چی برده، این چهار دانه‌ش را درو انتقال میده مبره. خب، ببرید، ببرید. چه نام داری تو؟ فاطمه. فاطمه گل. او ره کجا موبری حلوا ره؟ خب ببر دیگه، ببر دیگه. بلده خاتنو موبره. خب، دوستای توی حلوا که پختنه، خندقه حلوا یا قورمه پختنه یا سوزی. باز خنی نقچیم که استه سوزی، سوزی پالک نقچیمی؟ پالک قد گندنه. پالک قد گندنه پخته کده. خب دوستای، اینه حلوا رو برد، یعنی سوزیشه. سوزیش هم بلده مامانا موبره که قنجقه حلوا، کسایی که حلوا نموخوره سوزی بخوره ده بلیش. ببر دیگه، آفرین گل دختر. بیکای، چطوره؟ حلوا خوشمزه؟ بسیار خوشمزه. راستی؟ زیاد خوب شی پخته کده، نه؟ یعنی سوزی ما ورده قنجقیش. دوستای، نه دیگه، خنی دوستای از مو نزد. پارسال هم اموتر خوب شی بود، امسال هم اموتر خوب شی. در نظر مه قدر خوشمزه، به خاطر که شما قدر خوردید، نه؟ از ما کم بود، الان از کم بود؟ آره. خونده خانه نشو نمیره. خیر کشینی. ما مگیم اینا که سیر نکنیم، میگیم بایرو. چون چون نی نقشی. نقشی مردم موش کده ده چینل دیگه. موش کده، موش کده. قدر مقصد تعریفات تو نه. تعریفات نه؟ امروز شرمنده شم، دم امروز جانه نه تو را گفت مقصد. نه، خوب یا کمل جان، تو جالم جانه نه تو را. با چطور حلوا؟ مزه داد نداد؟ حلوا هم خوب شی، حلوا یا بهترین حلوا یا، بیالی دایم خوب شی حلوا پختنه. آره، آره، بخیر. تو خدا کنه که امی قم حلوا پخته کنی دیگه. آره. خیلی خوب میشه، نه؟ اول از خدا، آره. خو اینه. آبه جان گل، آبه جان گل که می دیگه نیستم. خورده، کم کم خورده. خو نقشی، امروز شما نذر داشتین، نه؟ امروز مو نذر داشتیم، خنی عبدالحسین جان نذر داشت. خو امی چیز، تو حلوا پخته کد نه کی راستی؟ آره، به شما نزدی؟ زدم. خو بیرگو ده نظرم تو نمیله، نه؟ نه، بیرگو کی میله؟ پیر شده، ضعیف شده. باش تو که مو خود گونیم. استیم بیرگو میگه قنجقه ام جاجایگو بیرویه. امود خو نقشی؟ او نی بیرگو. با خدا ما می سه بیری رو دوم یک شو کرد. پدر نالت نگفتم، نه پیش رویش نفر. خو مقصد امی آجایگو، میگه آجایگو قنجقه بیرگو در روز 13 پیدا شده. مردم ما گفتم اوت میگه. مردم ما اوت میگه، اوت میگه. راستی؟ به خدای نه. یا یک شی علت نداره، یک بیری یا یک ما خودیم شخصا خودیم خسر مادر بد را اوش نکدم. دو دانه خسر مادر درم، به خدا یک رقم خوبی نقد از ما، مثل دوست، مثل رفیق وریه. ای ره، او تایگاه که بود نداری مردم. آلی کسا فضل خدا را نموگه که از این چی بل چون چی پیش. آره دیگه، گو گینه دوره دیگه دوره بود، آل دیگه دوره شد. به نظرم گینه دوره که بوده ده فقیری بوده ده، بلده مثلا بلده صابون بیریر موگفته ده، بلده نان موگفته ده، بلده هر چیز دیگه. هر چیز موگفت، نداری بود. آلی فضل خدا را، شکر از خدا را، پیرمویه تا کس ده قصهش نیه. موگه. خو نقشی راستی، ام نذر بی بی را چیکه، نذر بی بی موگه ایره؟ نذر بی بی فاطمه یه. ایر ده کو نذر کده، خدا رحمت کنه، با کل تو موگفت، ما از او پرسیدم. گینه امیا که مردم امیال تبال موگه نذر چهارشنبه سوری، سوری نیه. این نذر چهارشنبه سروریه. خو، سروری. ایر بی بی گو ده کو نذر موگده که روی از مو دوباره ده روی یزید نخره. ای به مو خاطر نالی منده بلده انزی پیرویایش. خو. که می نذر نموگه، نذر حضرت فاطمه یه. خو. خب، خب. حالی کسایی که توره از دان نگرم، کسایی که مثلا نذر بونه، خب بیبیگون خو یاد مونه ده سر ده؟ چطور نه؟ موگه حاجت خو که میطلبه مثلا. یاد نه دیگه بیبیگوره. بیبیگون حاجت میطلبه، دمونجی که نذر مونه، نیماز مونه، اونمو غیت از بیبیگون حاجت میطلبه. نیماز ده بیخ دیگ مونه نخچی؟ نه، بازا ده بیخ دیگ مونه ری. گو آبه مزیاد که بود ده بیخ دیگ نماز موکد، باز آجه مزیاد کنه. اره. یعنی قس جام ره می‌گرفت، امزو پیش از او کس ره نمیشت که بخوره نه. اره. اونمور می‌گرفت، او که پختم شد، یعنی قس جام ره ده بنیش حلوا میشت، پلته تاو موکد، میشت او ره شم ده بلیش داغ موکد. آلی او زیلا نی. اره دوستا، آل رواج از او چیزا خلاص شده، موگه او کستا آتش پرستا او کار ره مونه. آتش پرستا او کار مونه. خو نخچی، امی خو اینا مثلا شمو که نذر بونید نه، اور موگه بلده هر بچه، بلده هر اولاد خو جدایی جدایی تول مونه. اره، ده توله، ده توله. مثلا اینال تو چند، سه بچه دری، تو که نذر مونی چندی چندی بلده ازوا میندیزنی؟ 5 خوردی روغو یا 5 پاوی آرده. خو، 5 خورد روغو، 5 پاو آرد. 5 پاو آرد. خو. یعنی میر مونه ده تول استه که از گاه تا گاه از بیبیگو منده، اونم 5 خورد روغو، 5 پاو آرد. خو نخچی، دیگه نقل کو بلده دوستا دیگه. چیز بوگی من تای نقل؟ دیگه گینه مردم. گینه مردم خوب بود، نیت بود، دیانت بود، یا نیت خلاص شده. که اوت شه نخچی، به خدا این مردم رفت آمد نداره، خنی دیگه نمیه، نموره. خوردون خو بنده تای کی کوی کنی میه، دیگه غیتا نمیه. گاه که بود تای به خدا که صبح چای خورده نمیتنستی، میمد ده فلان کار، ده ای کار، ده ای کار، خدا بیامرزه خن با کل تسکل. موگفتی بی بختو که صبح چای خوردنی نمیله موره. بلده خیگنه نذر کدو میمد. بلده هر چیز میمد ده خنی با کل. خیگنه چه نذر موکد نخچی؟ اور موبرد ده سر روی گاو مال مدوان. خو. ده سر روی آدم مدوان. از خدا بیامرز با کل تو آور بلاتی شیوم کدم، خیگنه زو که ده جانی مال آدم مرسی جور بشه. خدا عقیده مهمه نه، مردم او نه، تای خوب دوام داشت. خدایش بیامرزه از روی خدا رحمت کنه با کلیم ره. از روی راستی. امین نذر ما چند دفعه از او پرسان کدم و یه نیمیتر نقل کد، گفت بچه مه این نذر بی سروریه، ایر گاه بیبیگو ده کو نذر کده، دیگه جای نبوده از دیست یزید تا ده کو نذر کده که خدایا رویم ده روی یزید نزنی. اونمو اینالی منده بلده پیرویش. این تا بال بازها اتای ده بیخ دیگ نماز نه. ده بیخ زیادتر مردم. امونجی نماز نه، امونجی حاجت میطلبه از بیبیگون خو. این دیگه مو خودون ده توخنه نماز. خو، ما خود از ما قبول کنه نذر مردم ره دیگه. خدای کریم نذر همه مؤمنان ره قبول کنه. بچایش ره عمر بدیه دیگه، کسایی که نذر مونه نه. نذرای همه ره خدا قبول کنه. امی که موگه نذر مونی که تک برکت خانه چیز هم موگه مون نخچی؟ زیاد موشه. تک برکت چیز زیاد موشه؟ اره. که نذر کد تک برکت خانه زیاد موشه. خو، خو. از روی ازی که این نذر از بیبیگو منده. خو، خو، نخچی. و خدای نه، از روی راستی موگیم. نخچی. امه ما موگفت. اره. امی نخچی، امی خو مردم که نذر مونه نه؟ اره. گاه که نه، یال که خوبه، کم مردم اقتصاد شی خوبه نه؟ اره. در کل مردم از روغن موغن از این چیزا بیم نمیزنه. نه، ده قصه‌ش نیه. گاه که بود دل شی موشد که روغو تول کنی، نذر کنی. هوا تای گاه ده غمش نبود، خیر بود، برکت بود. با خدا خیر برکت بود. آل روغن نباتی و غیتا روغن گو بود. روغن نباتی ره از روغن گو هم پختم کردی؟ آیا تای مون روغن گو نذر کردی. با خدا موگفت روغن نباتی نموشه. با خدا خود از ما که بود دائمی اگر چوب جوش می‌کردم، اونمو یک چیرک روغو تول می‌کردم. یک چیرک روغو بسا یک چیرک دیگه، یک پاو دیگه ده بلیش بیله بس می‌کرد. خو. تای اونو دوره خوب دوره بود. آلی مردم به قد دمی خوردو که کوی کنی میه، بی کوی نمیه. مستو کوی نگده. اون کوی کنی میه تای اونمو نان خو مخره، دوای خو موگه که دموره. خوب دوستا، نخچی ما که ما ده پالوی شیشتم دیگه، مقصد آغیل والی از مو کسته، منطقه کټیسنگ کلگی نخچیم ره ده نام آبای کټه یاد موشه، آبای کټه موگه کلگی، چون از نخچیم که ده دیگه بزرگتر، اره، ده ای آغیل نمنده دیگه. واقعا دیست نخچیم بوسیدنی دیگه. این خوب خوب نقلا کد بلدیشیم دیگه. یک عالم نوسات ره کوسم دره نخچی؟ ندره ده نه؟ کوسه نرستم. اره دیگه، نوسگونش خدا عمر بدیه. این امروز نذر کدد، نذرم مو خوردی دیگه، جایش شمو خالی. بسیار خوب حلوا پخته کدد. حلوا که پختنه دوستا دیگه اون بلدیشم نشو دادم، یا قرمه مونه یا سوزی. یعنی نخچی از ما دیگه اون چمپستو بود، سوزی کدد، پالک آوردد، گندنه آوردد، قنجغش پخته کد، مردم خورد، دعای خو گفت، رفت خانه خو. شما مگر دل شیم بلده حلوا رفته دیگه و نه پخته کد. باز دوستا ما یگان نفر دیگه که اگر حلوا کد یا شخصا خودم اگر حلوا کدم، خودم که یاد ندرم، میراث منده از ما. باز ما همی طریقه پخته کدن حلوا ر بلده شم نشون دیم. پخته کد خیلی ساده، نقشی ساده نه؟ ساده، ساده. آره دیگه، پخته کد، مهم سمنک، امی سمنک چیز رقم جور نه نقشی؟ سمنک را تای میگره کیشت نه ده مینی لگن. گندم خوب سوتره پاک نه. خو. گیر ده مینی لگنی کته انداز نه. خو. آو بلیش پاش میده، دانه زور مپشنه. تقریبا. خاک هم شونه بلیشی؟ نه، نه. خاک شونه نه. خو. گندم خوب سوتره پاک نه، مینی کته لگن شونه دیگه، لگن یا لگن بود، لگن که نبود روی پوش. تقریبا یگو 10 روز، 12 روز. خو. سبنک این قسی میشه. گاهی یاد نداشت مردم یک نیش می‌کرد. آلی سبنک این قسی میشه. از او پس اوره اگه می چکی بلیش میده نه، اوی تو. خو. امور بلیش میده نه، چاقو جیر نه، دگ آفتاو میله که خشک شد، از او پس سودکنی خو سودا نه، دادنی خو مردم رو میدیه. خو، بیشک. تو ات موگه کسایی که سمنک شک دره، نمونه، او چکه شک دره؟ امور می مردم امو چیز سبنکگر از مو خاتون خلیفه یه. گندم رو مبری میدی، یا تا یو نمور جور نه، گندم پاک نی مبری میدی، قد یک 10 روپی. دیش مو 10 روپی، 10 روپی ره. دیگه روز که مو سبنک که مخسی کندنی شد، امور اگر میخ چکی پخته نه، بله امزو میده نه، قد چاقو جیر نه. خو. ده برو میله خشک میشه، او رو خشک میده نه. خوب نیه، ای سبنک بزرگه. ای سبنک هم از بی‌بی‌گو منده. از یادم رفته که کدام بی‌بی‌گو سبنک منده. خو، خو. امیر گفت ما از یادم رفته. او خو ما د دل مامد خیر اور قد خاک شونه او چیز که دور سمیت ټک میدیا پاک. گندم رو خوب سوترا پاک نی، یک چیز نی، مینی کته لگن مبره اور تنوک نه. آو بله شونه، اینی مقصا. دانه زور قد چیز، باید قد سرپوش دیگلی محکم کنی؟ نه، نه، دیگه لگن بلیش میله. خو. او کته لگن است، دیگه لگن بلیش میله. تقریبا اور توغ منه کم کم، امو آدم که جور نه، امو آدم توغ نه. دید که نیش کدالی، کمک آو میچکنه. تا که بوره این مخسیش نه. خاتون خلیفه از اول نقصی می‌کرد. ما گفتم تای بلکه سمنک سوش شنه. او چیز حالا. اون مو که سوش شد، تای آو خو یفت منه. او چطور شیرین میشه نقشی؟ او که ده سایه یه نه دیگه. خو. ده سایه، ده لگن، ده مینی خانه، ده برو برو نه نموره. امزو خاطر شیرین میه؟ به مو خاطر شیرین میه. این مقصی مقصی که نیش که سایه کرد، اون مو قدر شیرین میه، حلوا رو قدم. خو، اینا مثلا ده یک سیر آرد چقدر سمنک باید باشه؟ سمنک خوب شی باشه ده یک سیر آرد؟ سمنک یک پیله. یک پیله؟ ها، یک پیله. ټپ کده دیگه. ټپ کده. ټپ کده اون یک پیله بسته. خود از ما یک پیله شد. خوب دوستا، اینه طریقه سمنک جور کدو هم نقشین بلده شیم گفت دیگه، موگه ده یک سیر آرد کسی که مثلا حلوا پختن، یک سیر آرد که باشه، یک پیله خوب. آره، سمنک خوب شی دیگه. آره. یک پیله بسه. آره، یک سیر آرد، یک پیله سمنک ټپ کده ده بله شیو کنه دیگه. باز طریقه‌ش ما یا خودیم پخته کدوم یا خنی دوستا گو کس پخته کد بلده شیم میلوم دیگه. یعنی نقشی مار خبر نکده، یکم بد قلیغه. خوب دوستای عزیز، دیگه وقت شمره نمیگیرم دیگه. شکر که جورین دیگه، ده هر جایی که هستید امیت خوش، خندان، سر حال باشید. اینی بود دیگه حلوا خوردن از مو. آمادی خانه نقشیم دعوت کده دیگه، پیش روز سیو تا کدوم، بعد از ظهر گفتم بیشت خانه نقشی برم حلوا خوردو. کلگی یک رقم حلوا خوش داره دوستا که بگه حلوا دیگه رهی میشه کلگی دیگه. خدا حافظ، وقت شیم خوش، لایک سبسکرایب هم از یاد شیم نره. نقشی تو می خدا حافظی کن خو دوستا. خدا حافظ، تیو وقت شیم خوش.